Bonsoir, bonsoir et bienvenue. On va voir une séance de lexique اللي موجودة في الصفحتين 85 و 86. الدرس ديال هذه الحصة هذه لي زونطونيم هي الأضداد يعني الكلمة والضد ديالها. L'objectif de cette leçon trouver un mot de sens opposé pour un adjectif, un verbe ou un nom. نلقاو واحد الكلمة في معنى مخالف معنى مضاد بالنسبة لادجيكتيف الفيرب غير لو نون. لو سيبور اللي عندنا اون فراز نقراوها. Le robot Pepper reconnaît les émotions de son interlocuteur. Le robot اللي سميتو بيبير واحد الروبو فرنساوي شفناه في داك التكست دو ليكتور اللي داز كيستطيع يتعرف لي زيموسيون هي الانفعالات اللي كتبان على الوجه دو سون انترلوكوتور ديال المحاور ديالو ديال الشخص اللي كيتكلم معاه. بحالاش هاد لي زيموسيون بحال لا جوا الفرحه لا تريستيس الحزن لا كولير الغضب لا سوربريز المفاجاه اي كومونيك افيك لوي وانه كيستطيع كاع يتواصل معاه يعني يتحدث معاه. Très bien. Je coche la bonne réponse. Le robot peut exprimer. Je coche la bonne réponse. نخير الجواب الصحيح. Le robot peut exprimer. هذا le robot Pepper يمكن يعبر علاش un seul sentiment, plusieurs sentiments. واش كيستطيع يعبر على sentiment واحد ou bien plusieurs. Et voilà. La joie, la tristesse, la colère, la surprise, etc. Je relève deux sentiments opposés. نحاول نسطر هنايا او ندور عليهم غادي ندور عليهم. دو سنتيمون اوبوزي جوج لي سنتيمون اللي يكونوا متضادين. تري بيان. الوغ غادي نشوفوا لا جوا اي اوسي لا تريستيس حتى لا كولير ما بعيداش عليهم. داكوغ ما بعيداش عليهم حتى هي اللي تدور عليها شي واحد راه مقبوله. Comment appelle-t-on ces mots? كيفاش كنسميو هاد الكلمات اللي كيكون لو سونس ديالهم opposé. On les appelle les antonymes. Les antonymes. Voilà. Comment appelle-t-on ces mots? On les appelle. On les appelle. On appelle ces mots les antonymes. Quelle est la nature grammaticale? Quelle est leur nature grammaticale? عندنا هنا joie et tristesse. هنا كنقولوا la joie, la tristesse. Alors, هادو ce sont des noms. هادو أسماء des noms. Ce sont des noms. Je manipule et je réfléchis. عندنا je classe 2 à 2. نصنفوهم جوج. Les mots de sens contraire en complétant le tableau suivant. غادي هاد لي مو اللي عندنا هنايا غادي نكلاسيوهم نستفوهم نرتبوهم جوج كل وحده مع المقابل ديالها كل وحده مع لونطونيم ديالها بويسك لي مو دو سونس كونترير لي مو اللي عندهم دي سونس اوبوزي. فوالا. ولكن زادونا واحد الحويجه واحده اخرى. اون فا كلاسي لي فيرب هنايا لي نون هنايا لي زادجيكتيف هنايا et les adverbes هنايا. D'accord. Alors, نرجعوا لهادي من بعد. Voilà. Nous avons commencé par les verbes. Alors, les verbes عندنا sortir son antonyme c'est entrer هادي دخلها هادي خرجها هادي دخلها. S'endormir يعني ناس. Se réveiller هي l'antonyme ديالها s'habiller يعني لبس حوايجو. Son antonyme se déshabiller حيد حوايجو حيد اللباس ديالو الملابس ديالو. Eh bien, pour les noms عندنا la haine هي الكراهية l'amour الحب la peur الخوف courage le courage الشجاعة الإقدام. Très bien. Pour les adjectifs عندنا lourd خفيف léger ثقيل vieux يعني كبير في السن jeune petit مازال شاب sale مسخ propre نقي بلاتي. واحد القضيه بالنسبه هاد فيو كتعني كبير في السن وممكن تعني حتى قديم. الا كانت قديم غادي يكون لونطونيم ديالها هو نوفو. هادي غير زدناها ما كايناش في هاد الجدول هذا ما كايناش في هاد التمرين. بوغ لي زادفيرب عندنا دوفون اي arrière devant et arrière. اي بيان بقات واحد الحاجه واحده اخرى. بوغ او اي با او با
هذه كتعني عالي وهذه كتعني منخفض، ممكن نكتبوها في لي نون، ممكن نكتبوها في لي زادجيكتيف. هي بزاف كتستعمل كوم ادجيكتيف، ولكن راها ممكن تستعمل كوم ان نون. داكوغ؟ اذا او عالي، با منخفض. او با. الا قلنا pour les noms, lorsque je dis je monte en haut, je descends en bas, هنايا راه un nom، استعملنا un nom. Lorsque je dis un bâtiment, un immeuble haut, une tour haute, et on dit un terrain bas ou bien une terre basse، هنا راها adjectif. هاد الميمون اللي عندنا هنايا مهمة بزاف. دون دي كا، في بعض الحالات pour former un antonyme، باش نلقاو l'antonyme ديال un nom، un mot en général, il suffit d'ajouter un préfixe privatif in ou la dis ou la mal. Exemple: heureux, malheureux. بحال حتى كيف ما عندنا هنايا هاد s'habiller et se déshabiller، زدنا هنا هاد دي ما كايناش هنا. داكوغ، غنعطي واحد مثال من هاد لي بريفيكس اللي يمكن نزيدو قبل من لو مو ويعطيونا ان اوتر اونطونيم، ان اوتر مو. لي زيكزامبل اللي غنقترحها لكم في هاد النقطه هادي ديال لي بريفيكس اللي كنزيدو قبل من لو مو باش يعطينا ان اوتر مو. باغ اكزومبل عندنا هنا ادغوا شي حاجه اللي مستقيمه، شي حاجه اللي كدار هي هذيك. عندنا مالادغوا، possible impossible، connu inconnu، réel irréel، réel يعني حقيقي هنا غير حقيقي او خيالي، normal anormal شي حاجه عاديه شي حاجه ماشي عاديه، legal illégal شي حاجه legal يعني قانونيه، واحده اخرى غير قانونيه. ايضا ممكن هنا نيت نقولوا légitime et illégitime، connu plutôt continu يعني شي حاجه مستمره متواصله، ديسكونتيني يعني متقطعه، اوردر ديزوردر. اذا استعملنا هنا مال اي ام اي ان اي ار ا، هذه بوحدها. داكوغ، بوحدها اللي كدير بهذا الشكل هذا على حسب علمي انا بعدا. ليغال هنا زدنا اي ال، كونتيني زدنا ديس، اوردر زدنا دي. داكوغ. Je complète par préfixe opposé catégorie grammaticale. Les préfixes قلنا هو واحد ان فراغمون دو مو، يعني واحد جوج الحريفات، ثلاثه الحريفات، حريف واحد اللي كنزيدهم قبل من الكلمه اللي شفنا عاد دابا. opposé يعني متضاد، catégorie grammaticale، لا catégorie grammaticale ou bien la classe grammaticale هي فين كنصنفوا هاد لو مو. est-ce que c'est un verbe؟ non. adjectif ou bien adverbe. هذه هي la catégorie grammaticale ou bien la nature grammaticale ou bien la classe grammaticale بحال كلشي. Les antonymes sont deux mots de sens opposé. Les antonymes هما جوج ديال الكلمات عندهم المعنيين متخالفين متضادين. Pour former certains antonymes، باش نكونوا بعض الأحيان dans quel cas les antonymes je rajoute un préfixe. Elles appartiennent à la même catégorie grammaticale. هنا des exemples على la catégorie grammaticale. هادو ce sont des adjectifs، هادو des noms، d'accord، هادو des verbes، هادو des adverbes. هنا جو مونطرين واحد اللعبه اللي هي لعبه ديال الدومينو. انا ما كنعرفش كيفاش كيتلعب هاد لو دومينو، وهكا كنتصور لا بلوبار دو فو، لا بلوبار دي زيليف ما كيعرفوش كيفاش كيتلعب هاد الدومينو، شنو هو القانون ديالو. بالنسبه ليا ça c'est rien. Dans cet exercice de je m'évalue, je vais chercher le contraire de ces mots. Je complète par le contraire de réel. Nous avons dit que c'est irréel. عاد قلناها يعني ماشي حقيقي او خيالي. long شي حاجه طويله، alors le contraire de c'est court avec T. grand le contraire c'est petit. Parfois je peux dire même minuscule. Ancien, nouveau, ancien. archaïque حتى هي شويه كتقاطع مع هاد ancien في المعنى ديالها. يمكن نديرو هنا récent c'est-à-dire حديث مثلا، او لا moderne. voilà récent ou moderne. contaminé هي نقل العدوى من واحد لواحد. لو كونترير ديالها هي بروتيجي ولا ايمونيزي. ايمونيزي يعني قوى المناعه ديالو ولا ديال شي واحد اخر كاع. قوى المناعه ديال شي واحد اخر هي مثلا دار له ان فاكسان.
Voilà, le contraire de contaminer, c'est immuniser ou bien protéger. Maintenant, le contraire de automatique. Automatique, شي حاجة qui se fait d'elle-même, يعني كدار بشكل تلقائي. Alors, le contraire c'est manuel، شي حاجة اللي خصنا نديروها حنا بيدينا. مثلا ملي كتكون تانستالي ان بروغرام كيقول لك واش تانستاليه اوتوماتيكمون، يعني هو يتانستالا بوحدو ولا مانيويلمون، يعني انت تختار شنو غادي تانستالي في هذا البروغرام، شنو ما غاديش تانستالي. Pour automatique, on va dire manuel. En présentiel, c'est-à-dire حضوري، بحال التعليم مثلا كاين التعليم حضوري وكاين التعليم عن بعد. Alors en présentiel l'antonyme ديالها à distance. En présentiel à distance. Le dernier mot عندنا peu، شوية شي حاجة قليلة. Le contraire هي beaucoup. Voilà, l'antonyme de peu c'est beaucoup. Je complète ce paragraphe par les mots de l'exercice précédent. عندنا هنا واحد الباراغراف ها هو فيناتو غادي نكملوه بهاد لي مو هنايا اللي كاينين هنايا. داكوغ. Je complète ce paragraphe par les mots de l'exercice précédent. غادي نحاولوا نكملوا هذا الباراغراف هذا بهاد لي مو اللي كاينين هنايا في هذا البروميير exercice. Plusieurs innovations ont changé notre monde. بزاف ديال الاختراعات غيرت العالم ديالنا. بحالاش مثلا حنا غنشوفوهم افون من قبل. لا دوغي دو فواياج ايتي، المده ديال السفر كيفاش كانت بلاتي. الوغ عندنا هنا لا دوغي راه فيمينا، وعندنا هنا لون هذه ماسكولين. الوغ ما غنكتبوش لون، غنكتبو لونغ. Alors, elle était longue، مدة السفر كانت طويلة. Mais actuellement، ولكن الآن avec les moyens de transport مع وسائل النقل اللي موجودة، cette durée est devenue comment؟ est courte. رجعت قصيرة. courte. ما غنكتبوش court، on va écrire courte. Avant، l'enseignement était seulement من قبل التعليم كله كيفاش كان en présentiel. Elle était seulement en présentiel. التعليم كله كان حضوري. مي اكتويلمون ولكن دابا بليزيوغ زيكول، بزاف د المدارس اونساني ا ديستانس، كتعلم عن بعد. بليزيوغ زيكول اونساني ا ديستانس. تري بيان. غنشوفو اللي من بعد منها لي زونسيان. فوالا بلاتي قبل لي لي دو ريانيماسيون ايتي كومون. لي لي هادوك الاسره ديال الانعاش فاش كيكون المريض مركبين له السيروم وكذا وبزاف د الاجهزه. اليتي كومون؟ اليتي اركاييك، كانت قديمه وعيانه، ماشي حتى لتماك اركاييك. بلاتي حتى هنا كان واحد القضيه، قال لك لي دو ريانيماسيون ايتي اركاييك. انا عندنا لي راها او بلوريال، غادي نزيدو هنا لو اس دو بلوريال. مي اكطويلمون اون فوا لاباريسيون دي لي كومون مودرن. Mais actuellement, on voit l'apparition des lits modernes avec S. Très bien. Voilà. Les anciennes voitures, السيارات القديمة avaient une boîte à vitesse comment؟ السيارات القديمة كيفاش كانت عندها لا boîte à vitesse؟ كانت مانيويل. مانيويل غادي نديرو 2 LE. D'accord. Les voitures modernes ont une boîte à vitesse automatique. ايوا الصراحة هنا ماشي كلشي، راه مازالين لي فواتور موديرن وعندهم لا بواطا فيتاس اوتو فوالا مانيويل، ماشي كلهم عندهم اوتوماتيك. داكوغ. افي اون بواط ا فيتاس، فوالا اون بواط ا فيتاس اوتوماتيك. تري بيان. لو تيليفون كيفاش كان؟ لو تيليفون عندنا هنايا اونسيان اي نوفو. عندنا لو تيليفون اونسيان، التليفون القديم كيفاش كان؟ ancien était comment؟ était grand، كان كبير، كيتحط فوق واحد الطبلة كبير بزاف اتسيتيرا، وعنده السماعة بوحدها كتهز بواحد الخيط. était de grande taille. taille راه فيمينا، غادي نزيدو هنا لو او دو فيمينا. مي لو سمارت فون نوفو، لو سمارت فون جديد، التليفونات الذكية اللي كاينة دابا، سمارت فون نوفو اي دو بوتيت taille. petite زدنا لها لو او depuis maintenant. D'accord. Voilà. Avant من قبل نو réunions الاجتماعات ديالنا ايتي كومون؟ كيفاش كانت الاجتماعات؟ حتى هي كانت اون بريزونسيال كلها. اون بريزونسيال بحال التعليم.
En présentiel. D'accord? Voilà. Mais maintenant, les réseaux sociaux, ces réunions sont devenues à distance. Sont devenir, ça se connaît, est devenu à distance. Autrefois, في قديم الزمان, il y avait deux médecins et les maladies étaient comment? كيفاش كان les médecins في قديم الزمان? Il y avait peu de médecins. كانوا قلال الطباء في قديم الزمان. Et les maladies étaient beaucoup. كانوا كثار. Nombreux. Hein? ممكن نقولوا beaucoup, ممكن نقولوا nombreux. Voilà. Mais actuellement, il y a beaucoup de médecins. دابا كاينين فريمون كاين بزاف ديال الاطباء. كل دوله فيها عشرات الالاف حتى المئات الالاف دو ميدسان. اي لي مالادي سون لي مالادي واش رجعت لي مالادي قلالت زعما واش غنكتبوا هنا بو ها لا حتى هنا غنكتبوا بوكو. انا بالنسبه ليا مازالين الامراض كثيره وعاد كتزيد تكثر. اي لي مالادي سون بوكو حتى هما. داكوغ سي لا فان دو سيت سيونس. كنتمنى لكم الاستفاده صادقا، كنتمنى لكم الاستفاده. اجتهدوا مزيان، قراو مزيان. او ريفوار.